لوکیں کے پچھسوں بھئی رات آلی عید کیویں گزرسی، کیویں ہے، ایندا کیا ہے، ایکوں کیویں منیسن۔ کتھاں ونڄے؟ سستی وستی۔ ہیں؟ سستی وستی۔ سستی وستی۔ اتھاں ہر شے سستی ہے کیویں؟ ہاں۔ ایویں ناں ہے سی۔ ایویں ناں ہے سستی وستی دا۔ میں کو ہر شے سستی ہے۔ ہاں، ایویں ناں ہے سی۔ اچھا۔ تے ولا اے کتنا کما گھندے ہیں؟ ݙیہاڑ دا؟ ہاں۔ 1500، 2000۔ 1500، 2000۔ ہاں۔ تے ولا اوندے بعد اے مال کیا تیرا اپݨا نہیں، پرایا مال ہے؟ پرایا ہے، کمپنی دا۔ مال کمپنی دا ہے۔ تے تیری ݙیہاڑی ہے کیویں؟ میری بچت ہے۔ تیری بچت ہے، کمیشن ہے۔ ہک کلفی تے کتنا تیکوں بچت ملدے؟ ہک کلفی تے کتنا بچت ملدی ہے؟ ہک کلفی دے پچھوں؟ ہاں۔ 10 روپے۔ ہک کلفی 10 روپے۔ تے میرا ہاں خوش۔ کون کھانا نا؟ کیوں؟ آپ نہیں سوچا۔ کیا وجہ؟ بس۔ اچھا، تو میرا ہک کم کریسیں توں؟ ہاں۔ میرا آکھݨا منیسیں؟ لازمی۔ بلوچ ہیں؟ جی ہاں۔ بلوچی زبان پکی کریسیں؟ جی ہاں۔ اگر نہ منا تاں؟ انشاءاللہ۔ ہیں؟ انشاءاللہ منیسیں۔ نہ، انشاءاللہ منیسیں پکا۔ ہاں۔ میں جیڑھے تیکوں ہک ڳالھ ݙسیساں، میݙی او ڳالھ منیسیں؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ میݙی ڳالھ اے ہے۔ اے 10 روپے گھن توں۔ اے 10 روپے نال توں میݙے کھاتے توں کلفی کھا۔ جیڑھا تیرا دل آکھے، تیں اپݨی مرضی نال کھاوݨی، تیں اپݨے دل نال کھاوݨی کا، اے کلفی تیں۔ خوش ہیں؟ بالکل۔ ناراض تے کون تھیا نا ایں ڳالھ تے؟ نہ، نہ۔ اچھا۔ چلو ٹھیک ہے، کوئی ناراض تے نہیں تھیا نا؟ نہ، نہ۔ ٹھیک ہے، مہربانی۔ ناظرین، ݙو بندے ٻیٹھے تھئے، اساں انہیں کے پچھسوں، انہیں دا حال احوال کریسوں، انہیں دی کیا تھنکنگ ہے، انہیں دی کیا سوچ ہے، ایں سوچ دے بارے اساں انہیں کولوں پچھسوں۔ ہاں، بھائی جان، السلام علیکم۔ خیریت ہے، ٹھاک ہی وے؟ اتھاں کیا کرݨ ٻیٹھے وے؟ بس یہ ٹائم پاس کرݨ ٻیٹھے ہیں۔ یہ ٹائم پاس کرݨ، کیڑھی رات ہے؟ شب برات ہے۔ شب برات ہے۔ جی ہاں۔ شب برات دا کوئی مطلب؟ یہ عبادت دی رات ہے۔ عبادت دی رات ہے۔ عید دی رات ہے۔ اللہ تعالیٰ عبادت دی رات ہے۔ عبادت دی رات ہے نا۔ تساں اتھاں کی کرݨ ہو؟ تساں عبادت تے نہیں ہوݨا۔ نہ، رات کوں ویسوں اللہ خیر۔ رات تے ویسو۔ جی ہاں۔ کپڑے مپڑے دھاواں دھواں یہ والا بعد ونڄ کے کریسو۔ جی ہاں۔ اچھا۔ کیا حال ہے بھرا؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ اڄ کیندی رات ہے؟ اے سئیں ٻہوں وݙی رات ہے، عبادت دی رات ہے، مطلب اے ہزاریں راتیں کے افضل ہے۔ اچھا۔ ایندی عبادت کرݨ نال مطلب ہے کئی سالیں دے گناہ معاف کیتے ویندے، اللہ تعالیٰ معاف کر ݙیندے ہک ہی رات وچ۔ اگر ہک ہی رات انسان عبادت کرے نا پوری مطلب جتنی زندگی دے گناہ کیتے، اللہ تعالیٰ مطلب اڳلے اوں جیویں نواں ٻال پیدا تھیندے، اوندے اوویں او پاک تھی سڳدا ہے۔ پر اوندی نویں زندگی شروع تھی سڳدی۔ ایندا مقصد تساں اڄ ٻہسو؟ انشاءاللہ۔ دعا کریسو؟ انشاءاللہ۔ ہر مسلمان واسطے دعا کریسو؟ ہر مسلمان واسطے۔ پورے پاکستان واسطے دعا کریسو؟ پورے پاکستان واسطے۔ ٹھیک ہے۔ ساݙے ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ اساں لوکیں دی رائے گھنݨی ہے، لوکیں دی ہک سوچ ݙیکھݨی ہے۔ لوک، ہر بندہ اپݨی اپݨی سوچ دا مالک ہے۔ اساں ہر بندے کے پچھسوں، اوندی کیا سوچ ہے، او کیا آہدن۔ اڄ ٻہوں وݙی رات ہے، ٻہوں عبادت دی رات ہے۔ اللہ پاک ہر مسلمان دی دعا قبول کرے، ہر مصیبت کوں ٹالے۔ اڄ ماشاءاللہ موسم ٻہوں اچھا موسم ہے۔ اڄ لڳدا ہے اڄ بارش دی رات ہے، بارش آسی اڄ۔ اݙو والا عبادت دی رات ہے۔ اے چھوٹی عید ہے، یکیں عیدیں کوں گھن کے آسی۔ 15 شعبان دی رات ہے۔ اوندے بعد 15 ݙیہاڑیں دے بعد، 15 ݙیہاڑیں بعد رمضان شریف آ ویسنے۔ اے عید دی ابتدائی رات ہے۔ اوندے بعد ایں ٹائم اساں روڈ دے اتے ودے ہیں تے اے ݙکھیندا تہاکوں۔ شام the time ہے۔ بہترین ماحول ہے۔ علی ݙے ولا یار۔ مغرب نماز دے بعد عبادت تے، عبادت دی رات، عبادت کریسوں۔ اڄ ٻہوں وݙی رات ہے، اڄ عبادت دی رات ہے، عبادت کرو۔ تساں وی عبادت کرائے۔ شریف تے نہ پئے، خواجہ شاہ سلیمان تونسوی پیر پٹھان دی دربار ہے، تونسے شریف دے اندر اے اتھائیں عبادت کرݨ ویندا پئے۔ اے رات کوں اتھائیں بس عبادت کریسی۔ پوری رات اللہ دی، اللہ کوں دعا منگسی۔ اللہ تعالیٰ ایندی ہر دعا قبول کرے۔ اے اتھوں کے ویندا پئے پیدل، کم از کم 10، 15 کلومیٹر دا فاصلہ ہے، اتھوں کے پیدل ویندا پئے۔ اے دربار تے ویسی شودا، اتھیں دعا منگسی، اتھیں ٻاہسی۔ ٻہوں سارا ٹائم تھی ڳئے ویڈیو بݨے بݨے، ہݨ شام the time ہے۔ اللہ واپس ویندا پئے۔ نماز پڑھسوں، نماز پڑھݨ دے بعد اڄ ٻہوں وݙی رات ہے، شب برات، اللہ دی عبادت واسطے اللہ دی عبادت کریسوں۔ فی الحال الطاف سرائیکی کوں اجازت ݙیو، الطاف سرائیکی۔ ستاسو ښار کې خلک په رنګونو مړه. ستاسو ښار کې خلک په رنګونو.